مركز علمي قرآني سر چشمہ فکر ایمانی ہر صبح یہاں کی کیفانی ہر شام ہے جس کی رحمانی یہ گلشن دین احمد کی ہے باغ نصیب روح اللہ یہ گلشن دین احمد کی ہے باغ نصیب روح افزا آغوش میں جس کے کھلتے ہیں انوار ولی اللہ سے ہر شمع کی روشن ہے انوار ولی اللہ سے ہر شمع چشمہ فکر ایمانی محمود حبیب اشرف ہے جس کے نگین بابندہ محمود حبیب اشرف ہے جس کے نگین بابندہ اور جس کے جمال اور جس کے جمال انور سے یہ بزم ہے ساری پرانی یہ مرکز علم قرآنی سر چشمہ فکر ایمانی سالم ہے یہاں پر سال بدن اسلم ہے یہاں کی علم قرآنی سر چشمہ فکر ایمانی نازار چمن کا اور بلبل اس نطق بیان انظر پر نازار چمن کا اور بلبل اس نطق بیان سو لوگ لپک شبنم کی نمی سو
লপত শবনম কি নামে তকরির হে জিস কি বুহানি ইয়ে বকজ ইলমে কুরআনি সর চশমে ফিকরে ইমানি খুরশিদ রুহানি হর সুবহ মুনাওয়ার খুরশিদ রুহানি হর সুবহ মুনাওয়ার হর শাম পর হোতি হর শাম পর হোতি তকসিম নঈমে ইয়াজদানি ইলমে কুরআনি সর চশমে ফিকরে ইমানি ফিতরত সাইদ তুম চৌকি চটকেঙ্গে খিলেঙ্গে দরকেঙ্গে ফিতরত সাইদ তুম চৌকি চটকেঙ্গে খিলেঙ্গে খুশবু জগা তক ফেলেগি ও জায়েগি হক কি সুলতানি ইয়ে বকজ ইলমে কুরআনি সর চশমে ফিকরে ইমানি হর দম হে বাবা হিম্মত সে উঠে জুরআত সে বড়ে দাখিল কি কোই হো তুলানি ইয়ে বকজ ইলমে কুরআনি সর চশমে ফিকরে ইমানি اور جس کا نشہ ہے روحانی یہ بکز علم قرآنی سر چشمہ فکر ایمانی ظلمت کی گھڑی ہم چاہیں اسلام کی شمع جلائیں گے ظلمت کی گھڑی ہم اسلام کی شمع جلائیں گے کاش راز اسلام ہے کاش راز اسلام یہ مرکز علم روحانی یہ مرکز علم قرآنی سر چشمہ فکر ایمانی ہر صبح یا کی کہتا یم اے آر بی دینی معلومات چینل کو سبسکرائب کریں اور گھنٹی والے نشان کو ضرور دبائیں تاکہ ہم جب بھی نئی ویڈیو ڈالیں وہ آپ تک پہنچ جائے۔ ویڈیو کو لائک اور شیئر ضرور کریں۔ واٹس ایپ گروپ میں شامل ہونے کے لیے آپ اپنے واٹس ایپ نمبر سے ایڈ لکھ کر میرے واٹس ایپ نمبر 8908939343 کو میسج کریں۔